نازیہ اسلم چہ یونیورسٹی آف تربت پنجگور کیمپس ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ چہ شمارا یک میسج دیگ لوٹیں کہ اوست فاؤنڈیشن یک بلڈ سینٹرے اسٹیبلش کرتا سول ہاسپٹل ءَ۔ چہ ماساں، چہ گہاراں، چہ براساں، پساں، درائیناں چہ ما دستبندی کنیں کہ شما اے سینٹر ءَ ایکسس بکنے اور اسٹیک ہولڈرز ہر چیز کہ ہمے بزنس کمیونٹی ایں، ہر چیز کہ ویل اسٹیبلشڈ مردم آں، تو ایشی بلڈ ڈونیشن سینٹر ءِ واستہ کمک بکنے تاکہ ہمے عوام ءَ را بہتر سے بہتر فیسلٹیز، سہولت فراہم بہ باں۔ شما کہ کمک نہ کنے، ہمے کمک ءَ پہ کس آت نہ کن۔ فرسٹ اسٹیپ ہمارا زورگی۔ کرن فاؤنڈیشن بلائیں آئی ٹریننگ و فیسلٹیز آنی واستہ کمک اش داتا، لیکن انگا ای پروسیس ءِ کنٹینیویشن ءِ واستہ اور ای پروسیس ءِ چلائینگ ءِ واستہ پہ وتی مہلوک و عوام ءَ فیسلیٹیٹ کنگ ءِ واستہ ضروری ایں کہ شمے کنٹریبیوشن بہ بیتیں۔ تو لہذا زالبول، دراہ حضرات، دراہ ہر چیز کہ ہمے پاپولیشن ءِ تہا مردم آں، یعنی درائینانی گوما منی دزبندی ایں کہ اے سینٹر ءَ کمک بھی بکنے، ایکسس بھی بکنے، وتی مریضاں، وتی ہما مردماں کہ صحت اور بلڈ تھیلیسمیا والا پیشنٹس آں، تو ادا ایکسس بکنے تاکہ ایشرا شتر شما ہم، شمارا ہم شری سرا کمک کی بہ بی تاکہ ہمے آدگہ مردم چہ شہرا ڈن مرایاں۔ دائما اوستا گریبانی گمیں، روچ شپی جہد انچو برجمیں۔